تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 578. در این برنامه رضا ورزنده، کامران داروغه و جهانگیر ملک قطعاتی را در دستگاه سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 578.